مرحبا أصدقائي. طبعا اليوم شفت مقطع البنت لبنانية اسمها أنجي خوري أظن، يعني ما متابعة كثير، بس شفت أكثر دي ينزلون عليها، فقلت حبيت أشارك، وأكيد راح أخلي لكم الفيديوهات مالها على آخر الفيديو، يعني قبل ما أختم بهذا الفيديو تشوفون فيديوهاتها. طبعا البنت هي تابت، فهاي احلى شغلة انه من بنت بهيج كانت، شلون كانت قبل وشلون صارت هسه. واكيد انتم تعرفوا هاي البنت انجي خوري، ما هيك يعني اسمها هيك شي، ما اعرف اني اسمها زين والله، فاسف. فالبنت تابت وكيفتها والله العظيم انه كانت هي فيديوهاتها اعوذ بالله، بس الف الحمد لله انه الله هداها وتابت. وحاليا دا اشوف انا اكثر الفنانين اللي كان عندهم يعني مثل ما نقول فيديوهات قديمة او هاي يتوبون، يعني فجأة تشوفوا لبس شار وهاي وتابت. في البنت هم نفس الحالة، طلعت في فيديو فقالت انه اتمنى من المتابعين اللي عندها على اليوتيوب وعلى التيك توك وعلى الانستغرام انه يمسحون فيديوهاتها، يعني انه فيديوهات اللي قديمة مالها اللي كانت تنزلين هي. فقالت انه اتمنى انه كل شخص عنده الفيديو ماله يكون داخل الجهاز او محافظه على انستا او ناشره على التيك توك، فيتم يعني انه يعني يحذفوه، يعني انه حذف نهائي. حتى انه البنت انه مثل ما نقول انه تابت، فما تريد فيديوهاتها موجودة، حتى شني انه تكون توبة ان شاء الله، انه تكون توبة حقيقية، يعني انه مو توبة فد مدة زمان ولانه جاء شهر رمضان وتابت، لا، تكون انه بشهر رمضاني هذا انه تابت، انه تستمر تظل بالاشار. وانا عجبني شغلة بيها انه تقرأ قرآن بالجامع طبعا وتصلي يعني اكيد هي اذا تصوم هسه حاليا، فالله يهديها ويركز، يعني انه تتركز على الدين احسن وتعوف سوالفها القديمة. فهاي احلى شي واحلى خبرية طبعا، واتمنى لانه كل الموفقية بحياتها. فانتوا اتمنى انه هيدا دي بالتعليق لا تقولون انه كذب وبلكي الله هداها وهاي، فانه بلكي انه الله انه البنت هذه يعني قطعت التواصل الاجتماعي اللي فيديوهات اللي تنزلن قبل، فالكل انه يوافقني الرأي والكل يكتب له تعليق حلو يكون على الانستا وعلى الفيسبوك واستمري وهاي. واتمنى كل بنت عندها فيديوهات مو زينة انه تحذف وتنتجه يعني على الاسلام. طبعا انا مو مسلم انه لازم انا مسلم، بس انه مو مثل رجل الدين، لا، الله يهدي كل شخص طبعا. وهذا هاي عقلية البنت. فأتمنى تعليق حلو منكم وبدون سب وشتم. وهاي البنت هذه تابت، واتمنى اللي عنده فيديو الها يمسحه ويحذفوه حتى لا يكسب سيئات او هي تكسب سيئات على الفيديوهات انه تحذفها. فاتمنى لها الخير بحياتها. وشباب لا تنسون هم اللايك والاشتراك، طبعا ده تعباني، راح ابدا اشتغل على قناة نورس البحار، فاتمنى انه تدعموني بدعم حلو يعني، فحتى استمر انشر، يعني اشجع وانشر، تمام. واتمنى اللايك والاشتراك لانه من اشوف متابعين كثار عندي فتجيني فرحة يعني، واقوم انزل على طول. وانا عندي قنوات، بس هاي القناة قلت راح اتعب عليها. فالفيديوهات مال انجية انجلي لماف انجية مدري شو اسمه موجودات، راح تشوفوها نهاية هذا الفيديو، ونشوفكم بخير.